تربت کیچ ءَ ہوار بلوچستان ءِ تعلیمی ادارہانی مسئلہانی حل کنگ ءُ چکاناں وانگجاہ ءَ داخل کنگ ءِ ہاترا بلوچ اسٹوڈنٹ آرگنائزیشن تربت زون ءِ نیمگ ءَ تنظیم ءِ مرکزی رہشون کریم شمبے زئی ءِ سروکی ءَ روانکے ءِ بندوبست کنگ بوتگ۔ روانک ءَ نودربراں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ زانگ بیت کہ بی ایس او ءِ مرکزی کمیٹی ءِ باسک کریم شمبے زئی ءُ ایدگہ رہشوناں تران کتگ ءُ گوشتگ کہ حکمراناں بلوچستان ءِ وسائلانی لوٹ مار ءُ بلوچ نودربراناں آہانی سیاسی ءُ تعلیمی حقاں چہ محروم کنگ ءِ پالیسی جوڑ کتگ، چوش کہ آ غلط انت ءُ انسانی بنیادی حقانی ہلاپ انت۔ گیش آہاں تران کتگ ءُ گوشتگ کہ بلوچستان ءَ ہزارانی کساس ءَ نودربر زور بیگواہ کنگ ءِ نشانگ جوڑ کنگ بوگا انت۔ آہاں گوشتگ کہ حیات بلوچ ءِ وڑا دگہ ہم بازیں نودربرے قتل کنگ بوگا انت۔ گیشاں گوشتگ کہ بلوچستان ءِ گریبیں مات ءُ پت پہ امیدے ءَ وتی چکاں وانگ ءِ ہاترا شہر ءَ ڈن روان دینت، بلے اودا ہم آ وتی راجی پجار ءِ سبب ءَ ظلم ءُ زوراکی ءِ شکار بنت۔ وش نیوز، کیچ۔